ٻڌائي. منا نوڪري ملي آهي نوڪري. وڏي پٽيل ري اوطاق مٿي چوڪيداري ري ها. گلاب، مين جيڪي تان جي لاء سپنا ڏيکيا ۽ سانڍي رکيا، ڀڳوان ڪريو جلد پورا ٿئي. ڪٿي ائين مٿي طوفاناري شڪل اختيار ڪري. اي گنگا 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 اي ڪي پئي ٻولين؟ سوير هسين پئي هيڻ اداس بيٺي ائين. تان جي عقل تي پئي اداس ٿيان. تون پڳ اپڙو وڇون مٿي ڏي، پڇي پيو ڪو کاسي. گنگا هون تان جي بات ڪو سمجهي سگهندو. منا سمجهائي سمجهائي ڪي مطلب آ تان جو. گلاب، تون وڏي پٽيلري اوطاق مٿي نوڪري ڪري اهو سٺو ڪو پيو ڪرين. منا اي بات ۾ سازش پي نظر آئي. گنگا، مين اي سڀ ڪجهه تان جي ڪري ڪيو آهي. جين ٻه پئسا ڀيڙا ڪري ڪاڪي رام جي ري لالچ پوري ڪران. دنيا ري ڏانهن ڪيو آهي اهو سون گهوريو جيڪو ڪن ڇني. ائين ڪري هون ڪهان ٿي خيال ڪريان. ڪٿي ڦاسي نه ڄائين وڏي پٽيل ري ڄار ۾. ڪلهه کان پڇي چڪر تي ڪو نڪتا آهون. مانجي طبيعت به ٺيڪ ڪو آهي. همي نڪرڻ کپي. سارنگ سائين، سوڍيرو ابا مٿي سر قربان، جو حڪم ڪرو. بس همرانا تيار ڪر هلان. اپڻي جوء ۾ چڪر ڏيان ۽ سماچار ڏيان. ڪي پيو وهي واپري. سارنگ سائين، اپڻا همراهه سڀ شينهن آهن، هر وقت تيار آهن. پڇي گاڏي نه اسٽارٽ ڪري ٻاهر ڪڍ. ڏيکان ڪيول ۽ چوڪيو ملي جائين. سماچار ليان وڏي پٽيل را ڪي پيو ڪري. هلو. حاضر سائين حاضر. آيا گلاب ري. او ڀڳوان ڀلي ڪر. اي مارو ڏيڪرو اڪيلو. او گلاب ري. اي ابا. اي رتني، گنگا مين سي سڄي بات ڪري. مان جي ته پڳان هيٺان زمين نڪري ڳئي. ادي هي ڪيئن ٿيو؟ ڏينهن ڏٺو ايڏو ظلم. او مان جا ڀڳوان تون خير ڪر. ادي هو موهي پٽيل ڪني گئي اتي. مان جي ساک قبول ڪو ٿو ڪري. جيڪو آپ هٿان سان پيو ڪري. او ڪين قبول ڪرسي ساک. ها ڏڪري تون صحيح ٿي چئين. سڄو ناٽڪ اهي موهي آتمڙو آهي ۽ بچ پٽيل ري. او فقيريا تان دعا ڪر اي مصيبت اسان مٿان ٽاري. ها ماسي هي وقت دعا مڱڻ رو آهي. ٻي جو اسان غريب آ ڪيٿان ڪري سگهان ٿو. ها فقيرياڻي ڀڳوان سوا ٻيجو آسرو اسارو ڪون. اوهي کني دير آهي انڌيرو ڪو آهي. رتني اب همت نه هارو ڀڳوان ايئن موئي نه ضرور سزا ڏيسي جيڪو نه ايئن ٻيجا را گهر اجاڙي ڀڳوان اهي نه ڪو بخشي. او ڏڪري همي تون ۽ تانجي ماء ڄائو. مندر دعا منگو، ماري دعا ضرور آگي، هون جائون سون سارنگ سائين ڪني، جائي ٿي سماچار ڏيان، او ضرور اڀاري مدد ڪرسي. ها ماسي، اي ڀلائي اسان مٿي تون ڪر. فقيرياڻي، گلاب نه ته اي مئي قابو ڪيو، پر همي اسان نه خطرو آهي، ڪٿان اسان جي گهران ۾ نه گهري آوي. ها رتني، ڀڳوان ڀلي ڪرسي. دعا ڪر منا سارنگ ملي جائي. مهرباني. مهرباني فقيراڻي. فقيراڻي. ڏڪري، تاجي مان ڪهڙ گئي؟ ابا اما مال سي گئي اهي. اڀي ڏيو سماچار گلابري ڪي ٿيو؟ ڏڪري، پٽيل ري 5 لک روپئي ري چوري ٿي اهي. اها مان 2 لک روپئي ڇڏي ٿو. باقي 3 لکان ري ضمانت مين سي منگي ٿو. ٻيجي پٽيل ري بات اي هي، تون ساک ڏي، گلاب چوري ڪو ڪري اهي، هون ڇڏاندو. ابا پڇي ابا ڪي ڪيو؟ ڏڪري، هون ساک ڪو ڏيان. باقي رهي ضمانت ري بات، ايڏي رقم ري ضمانت مين سي زور. واھ ابا واھ سڄي عمر راڄ ۾ ڀيڙي ڏني ابا نا گلاب مٿان اتو ڀروسو ڪوئي مانجا ابا گلاب چور ڪوئي. ڏيڪري گلاب نا سازش ڪرڻ ۾ ڪي مليس هون سا ڪي ڏيان جتي گلاب ري پڳ گلاب ري گهران پيو جائي. ابا جن ري عمر رو ماڻهو واقف آهي اوي ري ڏند ڏسڻ ري ضرورت ڪوئي. ابا پٽيل منا حاصل ڪرڻ ٿو گهري. گلاب نا وچان هٽائڻ ٿو گهري. پر اي پٽيل ري من ري مراد پوري ڪو ٿئي. ڏڪري تنا ڪو ٿو سوئين منا سامهون اي بات ڪرڻ. ابا ابانا به ڪو ٿو سوئي. پٽيل نا مانجو سڱ ڏيڻ. پٽيل عمر ۾ ابا جيڏو اهي. ڏڪري او بات ڪوئي. سمجهڻ ري ڪري ساک سوچي سمجهي ڏيڻ کپي. ڪوڙا قسمارا نتيجا ڳرا آهي. ڪوڙا قسمارا نتيجا ڳرا آهين پر اٿي تي گلاب بي ڏوهي اي. ڏڪري اي بات تون ٿي ڪهين ڌڻي اي بات آنا ڪو ٿو مڃي. اما، ائين پريشان ٻيسڻ مان ڪو فائدو ڪو آهي. اسان نه همت هارڻ به کپي. ڏيڪري ائين همي بدن ۾ رهيو به ڪي آهي. هڪو مان جو سهارو هتو، پوي نه ائين ظالم پٽيل قابو ڪر ڇڏيو. اما، دل وڏي ڪر، هون ويٺي آهيان. ڀايو گلاب به ضرور آسي، ڀڳوان ضرور مدد ڪرسي. ڏيڪري، منا ته ڊپ آهي. او ظالم پٽيل تنا به نقصان نه پهچايو. اما، ڀڳوان ڪني دير آهي. انڌير ڪو آهي، هو ضرور اپاڻي مدد ڪرسي. ماسي، سارنگ سائين نا اڄ خبر پئي آهي. اڀي الڪو م ڪر، ڀڳوان ڀلا ڪرسي. ماسي، پٽيل ته راجا را رکوال هووي ٿا، پر وڏو پٽيل انڌي گهوڙي مٿان سوار آهي. پر ابي فڪر م ڪرو، هون جلد پٽيل ري هٺ ڌرمي ختم ڪريس. ڏيڪرا، ڀڳوان تني ڪامياب ڪرسي. اساري دعائين تئي ڀيڙي آهن. هون انڀارو وارو وينگهو ڪرڻ ڪونه ڏيان. اڄ هي همراهه اباري گهر ڏي چوڪي ڏيسي. هون صبح رو جائز گلاب نون آزاد ڪرائيس. ڏيڪرا، ائين ڪريس ته پڇي ابا جهڙي اسان نا نئين زندگي ڏني. ڀڳوان تنهن همت ڏيسي خوش ڪريس. هڪڙو ته هر شهر ۾ جيڏانهن وڃي ٿو ان شهر جي ٻولي ڳالهائڻي ٿي پئي. ڪيڏانهن وڃون، ڪٿي ڍاٽڪي پيا ڳالهايو، ڪٿي سنڌي پيا ڳالهايو، ڪٿي الاء جي ڪهڙي. هڪڙي دفعا تون وٺي وئين باگڙين جي ٻولي ڳالهائڻي پئي. هون گري گيا هون، هون ڪي ڪرون، چوڙو ڪو ملي گدڙ کائون. هروڀرو ننڍي ٻار کي ٻار ٿو ڪرين. يار چوکيا جيڪي پئسا هئا سو سلفي جا سڀ تماڪ وڍي ڇڏيم يار. چوکيا يار ڳالهه ٻڌي اٿئي؟ آتم هڪ ٻجي چال سوچي آهي. اها وري ڪهڙي؟ هن ٻولي ۾ ڳالهاء نه، هي ڍاٽڪيء ۾، ته آئون به سکان. اڄ رات آتم رامجي جي چوري ڪرائيندو. پوء بات ڪلابري ڪنڌ ۾ هڻسي. ڪنا ڪنهن سڻايو؟ وڏي پٽيل سان آتم بات پيو ڪري. ۾ سڻي پي ڪنا سان. آتم رو پروگرام گلاب نا ختم ڪر رو. پر يار ڪيول، ائين ڪرڻ سان وڏي پٽيل لاء ڇا ملسي؟ رام جي ري چوري گلاب ري ڪنڌ ۾ آسي. چوکيا پڇي ٻئي گهر پاڻ ۾ وڙهندا. پٽيل آتم رو گس صاف ٿي جاسي. پٽيل ۽ آتم رو گس؟ اي ڳالهه مان سمجهه ۾ ڪونه آئي. پٽيل وڏو گنگا نا حاصل ڪرڻ ٿو گهري. واه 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 واه. آتم نيلا کي. ٻلي نا خواب ۾ ڇيچڙا. ڪيول اسان لا آتم نا بچائڻ کپي. ها يار منهنجي به مرضي آهي پر يار چوکيا ڪا ٽل سوچ. ها ڪيول مون ٽل سوچي ڇڏي. جڏهن رات رو آتم گلاب نا گهر ۾ چوري ڪرڻ ويسو، ان ٽائيم پاڻ ٻئي گڏجي گلاب را ڪڍائي ڇڏسان. بات ته تنهنجي صحيح آهي، پر پٽيل آپا نا جيئرو ڪو ڇڏي. اڙي چريا، آپي ٻڌائيسان پٽيل را، سارنگ ماڻهو ليايو، گلاب رو ڇڙائي ويو. اپان ٻئي مٿي ڪير به شڪ م ڪندو. چوکيا ڀائي تاج بات ٺيڪ آهي. هاڻ دير به ٿي گئي آهي، سج به لهڻ وارو آهي، پر هڪڙي ڳالهه ياد رک، دل ٽٽي ته ٽٽي جاء، رڳو سرڙو سلامت هجي. ڪير بچي نه بچي، اڀارو سر بچي. اڙي واڙي واه، واڙي ڪيول واه، باتي جٺي. ماڻهو اي اٺي. منا نه مار، نه مارجان منا. هون تنا ڪو ٿو ماران، هون ته تنا ڇڏائڻ آيو آهيان. تون پيو ٻولين؟ هي تون سچ پيو ٻولين؟ يا ايء ۾ ڪا وڏي پٽيل جي سازش آهي؟ ايء ۾ مانجي سازش ڪو آهي. هي سڄي وڏي پٽيل جي سازش آهي. هو اڄ رات تنا مارائي ڇڏسي. هون تنا بچائڻ آيو آهيان. تون منا منا بچائڻ آيو آهين؟ تون ڀڄ نڪر جان بچاء. آهي ڪي؟ رڙ ڪو ٿي ڪران، اٿاران پئي. اٿي، اپڻو مال وٿاڻ ۾ ڪو آهي. ڪي؟ مال ڪو آهي؟ ڪيڙ گيو؟ پرين پاسي ڏيک، چوڙائي ڪو گيو؟ مين سڄا پاسا جويا آهي، تون اٿ، ڪو پير کور ڏس. اما ڪي ٿيو مال نا؟ مال وٿاڻ ۾ آهي ڪو. هڙهڙي رڙ پئي پئي. اما ابا ڪيڻ گيو؟ ڏيڪري تان جو ابا گيو آهي ٻاهر جانچ ڪرائي. ڏيڪري اپا ڪاني آهي مال را ٻه پڇ. اي چور لي گيا پڇي اپارو ڪم ڪي ڏهن سي. بس ڏيڪري اپڻو حلال رو مال آهي ڀڳوان ڪرسي ملي جاسي. ها اما ڀڳوان ڪرسي ملي جاسي. ها چوڪيا ڏي خبر. نئين ڪا پراڻي؟ سارنگ سائين، اسان رات گلاب نه آزاد ڪرائي ڇڏيو. آزاد؟ اتو جلدي پٽيل ڪيئن هٿ ڪڍيو؟ سارنگ سائين، پٽيل هٿ ڪو ڪڍيو. اهڙو پروگرام گلاب نه ختم ڪرڻو هتو. پڇ گلاب ڪيئن آزاد ٿيو؟ اي ڪنهن ڪم ڪيو؟ کلي بات ڪرو نه. سائين اسان ڪريو آزاد. سارنگ سائين، گلاب وڃڻ مهل ڪهي گيو، مانجي گهر ري ابانا پارت. ابهارو نالو لي ڪنهن هٿي. ايئن رو مطلب گلاب ٻيجهي پاسي گيو آهي، هو اپڻي جوء ڇڏي گيو. منا به ايئن پيو لڳي. همي اسان نا گلاب ري گهر ري به سنڀال ڪرڻي پئسي، ڪٿ ئي بگهڙ نقصان نه رسائي. اري ابهين چالاڪي ته ڪو ٿا ڪرو. نه سائين نه، اسان لا به گلاب سي همدردي هي. ڏجي بات سارنگ سائين سڻو، اسين وڏي پٽيل نا سڻاسان، ابهين گلاب نا رات زوري لي گيا هي. ابهين ڊپ م ڪرو، سوڍيرو سر سارنگ مٿي قربان آهي، اڀارو وار ونگو به ڪوه ٿئي. پڇي اپان هلان گلاب را خبر ليان. پهرين ابهان نا گلاب ري گهر هلڻ کپي، اٿ پڪو بندوبست ڪري. پڇي گلاب نا جوئڻ کپي. پٽيل سائين دل ٽٽي ته ٽٽي جائي رڳو سرڙو سلامت هجي. چوکو بچي نه بچي اڀارو سر بچي. بات جٺي. ماڻهو اي اٺي.